السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن تروے ساتھی سوال کہ باز وتی ہما روچے دراگا ساری قربانی کنت تو چون کن۔ تو منی عزیز، اے بارہ ما بلائیں جمعہ واز کو، تئی ہمیں جندے تئی سوال سرا تو زن واز گوش نہ داشت۔ تو آ اسلام چی ہٹ کر مذہبی، زگری مذہب اسلام چی ڈن نے۔ آ چاہے پجرا چی ساری وتی قربانی کشی، آ چاہے پجرا بعد کشی، مخلوق عید نماز کن کہ چاہے آ بکشی، آ چاہے نیمہ ارات کن شر، پورا ارات کن شر، آئی ہچ عمل قبول نہیں اللہ کرا۔ سمجھتے نا؟ چہ اللہ پاک فرمانی، "ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ۔" ایشی مطلب اشیں کہ آئی ہچ اعمال قبول نہ با۔ ہرچ وڑ عمل بکاں، وهو فی الآخرۃ من الخاسرین، آخرت خسارے توکا ہے۔ لہذا زگری پس چاہے روچے دراگا ساری کشگ بی بی، یا کہ مسلمان وتی عید نماز کتگ اتکا، نو چاہے وتی پسا بکشی، چاہے پورا اراتے بکاں، چنڈے وت موا، چاہے بوارتی پورا، ہرچ وڑے بکاں، عند اللہ آ اسلام دائرہ توکا چونکہ ڈن نے، لہذا ای قربانی مطلب اشیں کہ ہچ نہیں۔ سمجھتے نا؟ یہ گپا من نہ جنگو، اللہ قرآن جنگا ہے۔ سمجھتے نا؟ هل اتاک حدیث الغاشیہ، وجوہ یومئذ خاشعہ، عاملۃ ناصبہ۔ چر؟ اللہ پاک فرمانی، نیکی عمل بازی کو بلے وتار مفت دم بنائنت۔ اللہ کرا برال قبول نہیں۔ نہ اے اسلامی دینی مسئلہ کہ تو منا جستا چیا کہ تو اسلام دائرہ توکا ببو نتی مسئلہ، مطلب دینی حوالہ چی ما گوشاں کہ تر ثواب رسی تو شر کنے نہ کنے۔ تی وقتی کہ دین جنت اسلام ڈن نے تو ہر چی چاہے بکا۔ افغیر دین اللہ یبغون، اللہ دین کہ اتکا، یہ چی دین تو دگہ دینی کنے وتارا ثواب لوٹے چا اللہ۔ اللہ پاک فرمانی بوت نہ کہیں گپ۔ سمجھتے نا؟ یہ اجبر بوت نہ کن۔ تو دین اللہ کر اسلام ہے۔ سمجھتے نا؟ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ قرآن گوشگائیں، ان الدین عند اللہ الاسلام۔ بے شک دین اللہ کر اسلام ہے۔ اگر زگریت گوشاں، زگری گوشاں ما اسلام توکا مسلمانا، گڑا مطلب اشیں کہ مردم چی بوشی؟ یعنی وتارا خامخا دوکہ توکا مبتلا کتا۔ اسلام، قرآن، قرآن منگ و نبی کریم صلی اللہ علیہ وسلم را آخری نبی منگ و نبی چی بعد دگہ ہچ نبوت نہ منگ۔ یکی قرآن منی، بلے قرآن چی بعد دگہ مطلب اشیں کہ دگہ یک شریعت و مذہبی منی۔ سمجھتے نا؟ دگہ وتی واسطہ حجی بنائینتگی، دگہ وتی واسطہ مطلب نماز جاگہ ذکری بنائینتا، وتی مطلب اشیں کہ عبادتانا خلط ملط کتا اور دلا گلیں کہ ما اللہ را منی قرآن زوریں، یہ آئیے بالکل وتر وت خوشی کتا، وتی دلا وتر گلی کتا۔ سمجھتے نا؟ باقی حقیقت اشیں کہ اسلام گوما بالکل دور دور تعلق نیست۔ اسلام چی چیزی نہیں، یک مسلمانی خدا نخواستہ یک روچی بوشی نماز من نہ منی۔ سمجھتے نا؟ بس آ کافر بو، چاہے مسلمانی بی بی۔ سمجھتے نا؟ تو زگریت تو بالکل نماز را بالکل کوئی اہمیت ہی نہ دا۔ اگر آئی تو یکی نماز بکن، آئی کشگا تیار بند رو، آئی چیز ظاہر رو با۔ اور گوشن نماز جاگہ ذکر ہیں۔ سمجھتے نا؟ جب تک کہ تو نماز منکر ہے تو کیوں مسلمان بوت کنے؟ بس صرف قرآن منگ و اللہ منگا چہ مردم مسلمان نہ بی۔ لہذا ہچ وڑا اشانی تعلق و اسلام نہ ہے۔ سمجھتے نا؟ کسی اگر سدرگ لوٹی، بلی منی گپ کمو سخت آں، لیکن خدا گواہ کہ میں گپاں پمی واسطہ جی تاکہ یکی چم پب بہ وتی آخرت تا قیامت تا مردم برباد مکن۔ تو حج بیت اللہ منکر ہے، سمجھتے نا؟ اگر یک زگری بوشی نا ما حج کہیں، مطلب ادا کہتے گڑا پدا ادا وہ نماز لوٹی۔ نماز ہما چیزیں تی طواف بند کن۔ طواف چلگا نماز بو، طواف بند کن، نماز ہما طاقت تی۔ تو ادا کائے چون کنے بے نماز اتر دارے؟ تو ہر چوڑا پس تگے۔ نہ تو ادے حجا مننے، نہ تو ای میں نماز مننے، تئی درو الگ ہیں، گڑا تو چون مسلمان ہے؟ تو یک پس نہ 100 پس بکو شہید۔ سمجھتے نا؟ ہچ روا نہ با۔ لہذا ایشانی ای سوالا بالکل جبر ساری ہم آئیدا جواب دا، بلے جمعہ واضح کو نو مرچ پدا گوشت۔ بس من امید ہے کہ شل نوتی سمجھا اتک۔ اور ما آخری دعوت دیں سجیں زگریانا، زگری نوجوانانا، خدائے دوستیا۔ شمارا وتی اللہ دوستیں، وتی قیامت برباد مکنے۔ یک بری مردم زندگی رسی، بار بار نہ رسی۔ یکیں زندگی یک بر رستا، ایشی برباد مکن۔ باند روچ گوشے مارا ملائی رد داتا۔ نا، نا، آ ملائی وتی قبر وپسی، تو وتی قبر وپسے۔ اور تئی ملائی را مرچی ما ادا بطحا قریش حدود مکہ توکا من نشتگوں، من تئی ملائی نے مرچی بھی چیلنج دیں۔ بیا ہم منی گوما گپ بجنا۔ سمجھتے نا؟ من حدود حرم توکا گپا گوشگا ہوں۔ زی ما عمرہ کتا الحمدللہ۔ حدود حرم تو گپاں، اگر تئی ملائی منا پروشت، نماز متعلقہ گپ جنے، حج بیت اللہ متعلقہ گپ جنے، نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری نبوت چہ بعد دگہ نبی نے اے متعلقہ گپ جنے، سمجھتے نا؟ زکات 2.5 پرسنٹ، 10 یک نہ، اے متعلقہ گپ جنے، شریعت و درامش دگہ چی ہیں؟ سمجھتے نا؟ روچگانی متعلقہ انشاءاللہ ثم انشاءاللہ اگر قرآن و حدیث چی تئی ملائی منا پروشت، ما ادا حدود حرم توکا، مکہ توکا کہ من زگری جوڑ بی۔ اگر تئی زگری منا نہ پروشت و مارا بند کو، گڑا پدا آ زگری ملائی نماز بکن، اسلام توکا بیتیں، وتارا وتی قومارا چہ تباہی چہ بہ بچارینی۔ منی چیلنج یک بری نہ، قدم قدم سری چیلنج ایریں۔ اور یہ چیلنج ہر زگری ملائی تک سر کنت۔ شما سر نہ کو، شما قیامت اللہ جست بکن۔ برو زگری ملائی ءَ را بگو کہ تئی واسطہ چیلنج ایں۔ تو یہ بلائیں قوم ءَ را مطلب اش کہ دگہ راہ ءَ برگا، آخر یہ راہ قرآن ءَ چہ درگیج۔ تو قرآن ءَ من نا، قرآن ءَ چہ درگیج۔ تو بیا قرآن ءَ چہ ثابت کن کہ تئی مطلب اش کہ نماز کنگی نہیں، وڑا کہ ما کنا۔ ذکر کن شر، نماز کن شر، کول تئی تو شے دوئیں شر نہ، بلے تو یکی نماز بکن تو آئی ءَ را تئی دل ءَ آئی ءَ چہ گنتر نیست۔ تو بیا ثابت کن کہ نماز کن شر، ذکر کن شر، معنی یک۔ تو صرف ہمے یکے نماز ءَ ثابت بکن ہمے وڑا کہ ذکر کنے شر، نماز کنے شر۔ قرآن و حدیث ءَ چی؟ گڑا آ روچا بالکل بزاں من پرشتگوں، ما ہما ٹیم بے ٹیم سجیں دنیا ءِ دیما زگری بی، اعلان کی کہ مرچی چی بعد من زگریانی ملائی ہوں۔ سمجھتے؟ پدا منا تو کوہ مراد توکا درگیج گڑا ہو۔ من پدا کوہ مراد توکا بی۔ قسم پہ خدا، واجہ۔ او، پدا گڑا من شمارا وت انشاءاللہ ذکر و دئیں نو درو دئیں۔ بلے اول منی شرط اش منا بپروش۔ تو اگاں منا نہ پروشت، گڑا بیا نماز کن، پوری قومارا نماز دعوت دے۔ چیا بزگانا چو وار کتا؟ سجا قسم پہ خدا کلمہ وانت نہ کنا۔ ہرچ زگری ار بو کلمہ بوان نزاں۔ وتی ہما کلمہ وانت نہ کن، ہچ نزاں، نہ آرا تو تعلیمی داتا، نہ آرا تو قرآن وانگ سکانتا، نہ آرا تو دگہ طریقہ گوشتا، اور ہچ وڑا نہ پاکی، نہ پاکی و ناپاکیانی مسئلہ زانا، نہ زانا چی ترتیب زندگی گوازینگی۔ اے پدا سجینا چم سک داتا ملائی را کہ ملائی منا جنت با۔ ترا اللہ عقلی بدا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بی فاطمہ گوشتے، فاطمہ من ترا جنت برت نہ کہ وتی اعمالا وت بکن۔ نو ترا ہمیں بارت جنتا۔ اے تی دستا گی بادشاہ امام مہدی قیامت ہمیں دستا گی۔ امام مہدی زن پیغمبری۔ خدا قسم ہے کہ امام مہدی پیغمبری نہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم چی بعد ہچ نبی نہیں۔ امام مہدی امام حسن چکانی توکا، حضرت علی اولادانی توکا، نبی کریم صلی اللہ علیہ وسلم چک بی فاطمہ اولادانی توکا قرب قیامتا کہتے آ ہچ نبی نہیں۔ آ خلیفہ بی، بس آ نبی نہیں، آ ادا کہتے امام، یک امامی بی، خلاص، آ بس صرف پنچ وقت نمازی بی، جہاد توکا مطلب ایشیں کہ مجاہدی بی، پنچ وقت نمازی بی، نبی کریم صلی اللہ علیہ وسلم را آخری نبی منی، سمجھتے نا؟ اور ہمیں پیما یعنی کہ شریعت اسلام مطلب ایشیں کہ احکام ادا جاری کا، مردمان مطلب ایشیں کہ جہاد با تیار کا۔ امام مہدی اگر کسی بوشی کہ آ یک نبی تو آئی کفر توکا ہچ شک نہیں، ہما روچ روچ کافر جوڑو بی۔ ہچبر امام مہدی نبی نہیں۔ اے گپ ما درو، یعنی کہ میں عقیدہ اے گپ۔ امام مہدی نبی نہیں۔ آ یک امت، یک فردی اللہ پاک آرا شپ شپ انچیں یا ای توکا صلاحیت دا، آ امت آرا زوری اور امت آرا مطلب ایشیں کہ جہاد واسطہ آمادہ کا۔ بس ہمیں وڑے، سمجھتے نا؟ اللہ آرا طاقت دا۔ ہمیں پیما یعنی۔ باقی ایشیں کہ خدا را وتی قیامت برباد مکنے تو واللہ العظیم خدا قسم اسلام چی بغیر ہچ نیست۔ سمجھتے نا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیں اسلام مطلب ایشیں کہ بنیاد ایر کتا، ہما اسلام کسی اسلام زوری ء کامیاب ہے۔ ایشی چی ڈن در کائے ناکام ہے۔ لہذا مرگا چی بعد پدا وتر بربادی چی ببچارینیت۔ بیا اسلام توکا داخل ببے۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ بیا اسلام توکا داخل ببے۔ اور ولا تتبعوا خطوات الشیطان، شیطان نقش قدم سر مچلے کہ شیطان شمے کلم کل دشمنے۔ انہ لکم عدو مبین، بے شک شمے کلم کل دشمنے۔ لہذا ایشانی ترتیب یلہ دیے، ما می زگری نوجوانانا کسی کہ منی گپ دوست باں، کسی ہر کہ دوست نہ باں، قیامت انشاءاللہ نہ گوشی کہ منا کسا نہ گوشتا۔ وتی بیائے نماز شروع کنے، بیائے وتی دینا بزورے کہ مرگا چی بعد پدا سک پسٹائنے۔ بالکل قرآن گوشگا کہ تو پسٹائنے، من چی ہوں؟ ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ وھو فی الآخرۃ من الخاسرین۔ بالکل قرآن حکم مطابق کسی جنت شت نہ کن جب تک آ محمد رسول اللہ را آخری نبی نہ منی اور محمد چی کتا وتی زندگی توکا صلی اللہ علیہ وسلم جب تک ہما وڑ وتی زندگی نہ گوازینی۔ صلوا کما رأیتمونی اصلی، بیائیں نماز کنیں انچو کہ اللہ رسول فرمائے، منا شما گندے من چون نماز کئی۔ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم گو صحاباں گولا گول نشتہ و ذکر کتا؟ سمجھتے نا؟ اگر بکتی گڑا ادا مکہ درو گولا گول نشت و ذکرش کو، نہ اوشتو گولا گول، حرم توکا، مکہ توکا بیت اللہ دیما گولا گول اوشتا، بلے ایشیں کہ چاریں طرف قبلہ نا، درو نماز کنا، الحمد کنا، رکوع کنا، سجدہ کنا۔ ما الحمدللہ ہمدا اتکگوں حرم توکا، الحمدللہ من اللہ نماز توفیق داتا، من قسم وری گپا کہ حرم توکا اوشتاں گول گولا بلے نماز کنا۔ سمجھتے نا؟ رکوع و سجدہ و تحیات کنا۔ تو کجا چی مطلب اے طریقہ را کجا چی تو آؤ کہ تو گوشے کہ من بس گولا گول نندین و صرف ذکر کئیں، یا کہ من چوگان کئیں، یا کہ من بس رمضان وتی پاداں تراول کئیں کائیں اور من ادا مطلب اشیں کہ چی گوشنتی، کوہ مراد ءَ یا کہ کوہ امام ءَ کائیں کہ منا مزنیں ثواب رسی۔ تو یک آیتی، یک آیتی، یک دلیلی، یک گونڈیں ثبوتی تو قرآن و حدیث ءَ چی بیار کیت۔ تربت ءَ یعنی کہ آج جو بھی، اگر تربت ءَ آج بوتی ترا وار دا، یہ سجیں دنیا ءِ مردماں ترا وار دا، ادا تو بیا پاد لگت با۔ مردم نظام چون بکی، انچو رشی کہ تو وتر گشیت نہ کنے۔ کو ترا اشتش کہ تو جا آواران و جاؤ چی بیا، ترا اشتی۔ جہازانی جہاز تربت ایئرپورٹ ءَ جاگہ نہ بوتگ ات۔ ہر یکے رش لگتگ ات کوہ مراد ءِ سرا۔ تو بلوچاں چی دیم یکے گندے؟ یک پنجابی، یک پٹھانے، یک چینی، یک مطلب اشیں کہ عربی، یک فارسی، یک دگہ بنگالی وغیرہ بر چی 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 تو یکے گندے کیتے؟ چیزی کہ ترا یکے انو بس راتی بچیں کتا نو تو بس گوشے من برحق کو چو نہیں۔ سمجھتے نا؟ من شمارا دعوت دیگا ہوں، خدا را بیایت کہ باندا روچ پدا رندا تو سک پسٹائنے۔ اور ما شمے یعنی کہ ہما چی گوشنتے محبت ءَ چی، دوستی ءَ چی من گپا جنگا ہوں۔ منی توکا ہمدردی مبوتے، منا ضرورت نہیں آ کہ من چو گپ بجاتی۔ شر وتی وز ما چو گوشتگا۔ لیکن من ترا اے گپاں ہمیشہ گوشگا ہوں کہ راہ ہمیشیں۔ اور چدو مستر چی بی بی کہ من چیلنج دیگا ہوں۔ بیار وتی ملائی ہر جاگہ، یعنی کہ مردمانی توکا، رش توکا انشاءاللہ عوام جمع بی، بیائے چیلنج من دیگا ہوں، بیائے منا بپروشے۔ یعنی کہ قرآن و حدیث چی، قرآن چی کہ بھئی تئی دین ثابت بی بی، بس ما ہر وقت گپ جتا مرچی بی جیں، تئی من دین قبول کی، تئی مذہب قبول کی، دگہ چے لوٹے۔ لیکن انشاءاللہ ثم انشاءاللہ کدی بھی تئی ملائی ءَ ہمت نہ بی۔ گپم پمیشہ جنگا ہوں، تئی ملائی ہمت بکاں۔ آرا قیامت تک ہمت نہ بی کہ آ بیت انشاءاللہ ای گپانی ثبوتا و دلیلا و بے دلیل بدا۔ چا زان کہ ما ہچ نہ گندی۔ لیکن چونکہ تئی پسی رسگاں، تئی دہ یکی رسگاں، تئی زر و مال رسگاں، تو آ ہچبر ترا نیلی، سمجھتے نا؟ بلے اللہ ترا عقلی بدن، تو وتی قیامتا وتی و زانے ما چی بکی۔ لہذا من شمارا دعوت دیگا ہوں، بیا اسلامی نیمگا، اسلام قبول کنیت۔ اللہ پاک شمارا اشی اجرا دنیا و آخرت داں۔ ای ملائی نہ دنیا تی کار درکے، نہ قیامت تی کار درکے۔ ای ستر تر بوشی تو اگر دینا یلہ دی، من ترا گنوکیں، ترا من پروکیں، ہچ نہ کن۔ اللہ بس کرا وتارا پیش بکن۔ انشاءاللہ صحابہ کرام اسلام آو چیچو تکلیف برداشت کو، ہاں، آ ترا انچو تکلیف کس دات نہ کن جو صحابان داتا، لیکن حق کسی ار کہ حق سمجھات، گڑا پہ تکلیف نہ چاری۔ بیا اسلام نیمگا من شمارا دعوت دیگا۔ اللہ شمارا انشاءاللہ ہدایت بداں، اللہ شمے دلا اسلام واسطہ قبول بکا۔ السلام علیکم۔